Салом алейкум ёру дӯстон муҳтарам подписчикои канал. Имрӯз ҷумъа бозор, бозори якум участка. Бозори якум участка. Имрӯз курси русӣ дар дасти валютчико 170 шудааст, дар банк 168 сомон. Баъзе ҳамун подписчико аз мо пурсиданд, ки як пеш ҳамун лаъбои комсомол рафт, бин ҳамун комсомол лаъбоша мо бинем бор мебурдагиёра. Ҳамин баҳри шумо ин лаъбоҳои лаъбоҳои комсомол мебурдагӣ бор ман уже ахилаш пур кардем мошиниша. سبزی رو همه خیلی می 3 کیلوش ده؟ سبزی بانکوک که اون سبزیه. بانکوک؟ درمش سرخه که سلات میگه. چیکار مادره؟ نه پس نرخ بودم و لبلبی سخشان سوما. 5 سوم نه. خرج کردم 3 کیلوش ده؟ نه خرج 5 سومو؟ نه نه. سلام علیکم. این کوچه چند شده کوچه؟ این چه خیلی سورت بوده؟ این پیمکه های گوشتی های باقلجان بوگری همشه. این تنگینو تاکسیه که طرفی وای میبرم کمسمال میبرم. من چوجایی مرغ چوجای برولر این دونه شانس مکو 30 سومونی زکاس بکاز خیلی میبردم شام در رقم تلفن تو زکاس زکاس شوا از سات زکاس شوا لگا تلفن نداره نه نه یوتیوب اینستاگرام رایگان این چند خروس جنگه این بری پذیری ها بری خاطر همون زاد بود ماکیونه همه خودش باره نظامی چوجه بود چند سوم بوده؟ 140 بود 150 بود 160 بود حال جای رفت حال ندید. این دوکاش چی؟ این دوک نر اینو معرکه ماداش اینه نه. چند سوم؟ مادا 150. تخمه کنن حالا تا تخمه یک دش همین پگاه یک تخمه داره اون خورفتگیش اون کر کرد. نه. این گوسه که این مرغابیا چند سومیه؟ 50 سوم تخمه کنن؟ کدومیش؟ سموچی داره خشم؟ چند بیده این مرغا؟ مثل همیشگی هوتر چند شد ششلی؟ سومونی 10 سومونی زکاس بکاز میشه؟ تمام رقم چند؟ گم نیست. سلام علیکم خوبه اکوی کارچکی چند شد؟ چند؟ 280 دست کارچکا. چی بوده 4 تا ده؟ پیاز؟ کرچی قمچی 3 سومون پیاز 3 کیلوش ده سبزی را هم 3 کیلوش 4 کیلوش ده بلگر چند شده کو؟ کپوس چی؟ چسنوک؟ 3 تا 10 سومون. جو چند شده است کو؟ 4.5. جوری چی؟ جوری 6. جوری 6. ای علفی میو و کنجارو چی؟ کنجارو 5.5 سوم، کنجالی 8 تازه به حیله. چقدر گرم برای ارد ارد 370 سوم. خمیکار نم داره دم فکر. خمیکار به خاطر وای داریم 35 کیلو 75 توم فروختیم صاف کردیم. نه. خس خدا سلامت داره. خس کارتون برکتی عطا. امین. 13 سوم دست جوری پوش. اون سیاه 13 سوم. من گوشی کتاب ها کسی خریدار باشد کتاب های تمام نمودی تست ها هست، زبان آموزش انگلیسی، گراماتیکش و دیگر خیلی نمودی کتاب ها. من کتاب نه دیگر من اوجی دولت خدا زیاده کنه. رحمان رحمت اکو گوشت چند شده گوشت؟ که مرخ خوشم؟ گوشت چند؟ گوشت 65 سومون، نه 80 سومون، باقی پلمنو. پلمنو؟ نه. ارزونی ولی اما вообще تغییر نیافته. بهترین. اکو شایش کار شده. روغن کیلوش 25 سومون. گوشت مرغ کیلوش چند سومه؟ 28 سومون. سنگدونش چی؟ سنگدونش چی؟ 25 سومون. یک کیلوش 25 سومون. مثل هر وقته، مثل هر وقته همون نخوشوره که بجایی چند شده است کیلوش؟ همون کیلوش 14 سوم. 14 سوم. هرچند خومش 20 هم شد باشد که نه نه ما در خدمت مردم. خدا سلامت داره. سلامت باشه. من شخصان تنور میخریدگی ها تنورهای پزکه است. خیشه خود ما از دویم شسکه تمام نمود تنورها رو میسازم برای شما. اگر زکاس کنید که رقم تلفن تو چنده که هویه؟ ویا رقم تلفن شما در نوار بودگی 92 702 79 69 تا در خانه‌تون آورده میمونن تنورهای استحصال همین داخلی خودمون. اما شخصانی که بعض شخصا بودن من گفتن که بازار ما رو ویدیو نکن، میخوام شما همین کامنتاری ها نویسید که مثلا همین ویدیو نوار کردن من برای شما فایدهش میرسد نمیرسد. فکر شخصی خودتون در همون کانال بجا کنید. مقصد بعضیا گفتن که ای ویدیو نکن، نپرسیدی چو کردی. اگر فایدهش رسیده باشد میتونید کامنتاریاتون مونه در زیر همین نوار. باقی سربلند خانواد باشه.